السلام علیکم۔ وانان کجا ئے؟ وش بوتاں۔ دابینا گوں سنگتاں ہمے باگانی بلوچ جست پد کرت انت کہ پاسپورٹ چون گر انت؟ پاسپورٹ ءَ چونکا گر انت؟ لہتین ءَ چمیدا پاسپورٹ گپتگ ات، بلے دادین ءَ ہچ پاکستانی ثبوت گون نہ ات۔ ہمے بلوچاں سوج دات کہ دبئی ءَ پاکستانی سفارتخانہ ءَ پاکستانی دلال است کہ زر زوریت و دگہ بلوچ است اے کاگدانی سرا نبشتہ کن انت کہ اے پاکستانی بلوچے۔ ہمے دلال و بلوچ وت ماں وت ہور انت۔ ہور انت و سفارتخانہ ءِ آفیسر ہم زر دینت۔ آفیسراں زر دینت، گوں ہمے کارا، شما گوں ہمے کارا بکن، ہمے کارا کنیت۔ دادین اے دگہ روچا راس الخیمہ ءِ بازارا شت و پاسپورٹ ءِ واستا پوٹوے کشت۔ دو سئے روچ رند دبئی ءَ وتی سنگتانی گسا شتنت۔ شپ ءَ سنگتانی گورا بوتنت و سہب ماہلہ دادین گوں سنگتاں سپارتخانہ ءِ دپ ءَ شتنت۔ سپارتخانہ دنیگہ بند ات۔ لہتے پٹھان چہ دادین ءَ پیسر ءَ ہمودا سپارتخانہ ءِ دپ ءَ موجود اتنت۔ سہب ءِ 8:30 ءَ سپارتخانہ پچ بوت۔ دادین گوں سنگتاں سپارتخانہ ءِ تہا شتنت۔ ہما دلال ءِ نام اش جست کرت۔ کمے شوہاز ءَ رند دلال اش در گیتک و دلال آ ہمے لین ءَ اوشتارینت۔ ساعتے رند ایشان ءَ یک یک کاگد دستا دات کہ اے کاگدان ءَ پر کنیت۔ پد دومی لین ءَ قطار ءَ وتی باریگ ءِ سر ءَ آفیسر ءِ گورا برویت۔ بلے دادین گوں سنگتاں دلال ءِ کاتب ءِ گورا برت انت۔ اے کاگد کاتب ءَ پر کرت انت و نام نشانی نبشتہ کرت انت و آیانی دستانی گپت انت و کاگد دلال ءَ زرت انت۔ آیانی پوٹو ہمے کاگدانی سرا لچینت انت۔ کاتب ءَ مردمے 50 درہم گپت انت۔ بلے آیان دیست کہ اے دگران 10 درہم گرگا انت۔ اے دگران 10 درہم گرگا انت۔ آیانی کاگد دلال ءِ دستا ات انت۔ دلال پنجابی ات۔ ہمے کاگدی چارت و ٹپاسیت انت، گوشتی، شما پاکستانی نہ ات؟ دادین ءَ پسو دات، ما بلوچ ایں۔ پنجابی دلال ءَ چارت کہ اے گپ من پہ ردی گوشت کہ شما پاکستانی نہ ات۔ زوت پدا گوشتی کہ منی مراد ایش انت کہ شما ایرانی ات۔ دادین ءَ پسو دات کہ تو راست سرپد بوت نہ کن ئے۔ تو راست سرپد بوت نہ کن ئے۔ ما نہ ایرانی ایں، نہ پاکستانی ایں۔ ما بلوچ ایں۔ اگہ شما مارا پاسپورٹ دیت، جوان ایں۔ اگہ نہ، ما گڑا ہمے کاگدان بدے مارا، ما وتی راہ ءَ رویں۔ دلال ءَ چارت کہ اے گپ بلوچ ءَ وش نہ بوت۔ اے چار کس انت، مزنیں زرے دلال ءَ رسگا ات۔ دلال ءَ پہ نرمی ءَ گوں دادین ءَ گوشت، شما دلرنج مہ بیت، من شمی پاسپورٹان ءَ زوت در کناں۔ من شمی پاسپورٹان ءَ زوت در کنان و بیگاہ ءَ اے کاگدان ءَ براں بلوچ صاحب ءَ دستنام کناں۔ دستنام کنت، ایشانی سرا نبشتہ کنت، شما پاکستانی بلوچ ایت۔ پدا من ایشان سفارتخانہ ءَ مہر جنائینان و اسلام آباد راہ دیاں۔ 2 ماہ ءَ رند شمی پاسپورٹ تیار بیت۔ دلال ءَ مردمے 1400 درہم پہ پاسپورٹ ءَ گپت۔ دگہ 100 درہم وتی سپارگ و ٹیکس کرے گپت انت و دادین گوں سنگتاں دبئی ءَ سنگتانی گس ءَ شت انت۔ بیگاہ ءَ ٹیکسی گپت و راس الخیمہ ءَ وتی باگ ءَ آتک انت۔ دادین ءِ ہمکاراں مصری ٹنڈر وہدے کہ بر ءَ اشترانی پسانی کاہ برت انت۔ اشترانی پسانی کاہ برت انت۔ دادین ہمراہ کت۔ دادین ہمراہ کت۔ موٹل ءِ گیر و بریک، کلچ، لائٹانی روک کنگ ءُ موٹل ءِ ہلائینگی سوج دات۔ دادین ءَ ہمے ریکانی سر ءَ موٹلی برت ءُ آورت، اود ءَ باگ ءِ تہ ءَ پشت دیم شت ءُ آتک، کم کم آزبر بوان بوت۔ کم کم آزبر بوان بوت۔ آ مستری ٹنیل ءَ آ مستری ٹنیل ءَ جلدی ات کہ وتی موکلاں بروت ءُ واجکار ءَ گوشت، تو صبر بکن، دادین ءِ پاسپورٹ در کیت، من آئی ءِ ویزا ءَ کشاں۔ آ البحرین ءَ روت کئیت، من آئی پاسپورٹ ءِ سرا 2 سال ءِ اجازت نامہ مان کناں۔ منتواراں واجہ چہ کجا ات، من سرما وارتگ، تام بس انت، آئی باندات گوشاں۔ منتواراں باز باز۔ عبدالغفور دیوانی خاص کون ملنگ۔